سندھ ءُ لاہور ہائی کورٹ ءَ پیکا ایکٹ ءِ ہلاف درخواست ءِ سرا بنجاہی حکومت ءَ نوٹس شنگ کنان ءَ پسو جم دئیگ ءِ کڈنی داتگ، جبکہ دومی نیمگ ءَ وزیر قانون اعظم نذیر ءَ پیکا ایکٹ ءَ ممکنہ ترمیم ءِ عندیہ داتگ۔ سندھ ہائی کورٹ ءِ چیف جسٹس ءِ سروکی ءَ پیکا ایکٹ ءِ ہلاف درخواست گوشدارگ بوتگ۔ آمید گس ءَ درخواست کنوکیں وکیل ءَ چہ جست کتگ کہ اے ایکٹ ءَ چی ہرابی؟ اگاں کسے دروگیں ہال شنگ کنگ ءَ گڑا آئی ءَ سزا مہ رسیت۔ ایشی ءِ سرا درخواست کنوکیں وکیل ءَ موقف اختیار کتگ کہ بنکی جست اش انت کہ ردی ءُ راستی ءِ فیصلہ ءَ کئے کنت؟ چیف جسٹس ءَ ریمارکس داتگ کہ دراہیں فیصلہ آمید گس نہ دنت، اتھارٹی ءِ فیصلہ ءِ ہلاف شمارا اپیل ءِ حق است انت۔ ایشی ءِ سرا بیرسٹر علی طاہر ءَ گوشتگ کہ بنیادی حقانی درگت ءَ فیصلہ آمید گس ءَ کنگی۔ ہمے وڑا لاہور ہائی کورٹ ءَ پیکا ترمیمی ایکٹ 2025 ءِ ہلاف یک دگہ درخواستے چیف جسٹس حیدر ءَ گوش داشتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ درخواست کنوکیں وکیل ءَ موقف اختیار کتگ کہ اے درخواست ءِ ایکٹ ءِ شق ءَ چیلنج کنگ بوتگ، چریشی ءَ اٹارنی جنرل ءَ نوٹس دیم دئیگ لوٹیت۔ پیکا ترمیمی ایکٹ ءَ فیک نیوز ءِ تعریف گوشگ نہ بوتگ۔ اے ایکٹ ءِ آڑ ءَ ہال ءَ فیک نیوز جوڑ کنان ءَ سیاسی بن ءَ کاروائی کنگ بیت انت۔ چریشی ءَ آمید گس پیکا ترمیمی ایکٹ ءَ کالعدم قرار بدنت ءُ درخواست ءِ گڈی فیصلہ داں اے ایکٹ ءِ کاروائیاں دارگ ءِ کڈنی ہم بدنت۔ جبکہ دومی نیمگ ءَ وزیر قانون اعظم نذیر ءَ پیکا ایکٹ ءَ ممکنہ ترمیم ءِ عندیہ داتگ۔ اسلام آباد ءَ پارلیمنٹ ہاؤس ءِ ڈن ءَ رسانکدار ءَ گوں گپ ءُ تران کنان ءَ وزیر قانون ءَ گوشتگ کہ پیکا ایکٹ ءِ سرا درسیں اسٹیک ہولڈرز ءِ شور ءُ سلاہ برجاہ انت۔ وزارت داخلہ، اطلاعات ءُ انفارمیشن ٹیکنالوجی ءِ مابین پیکا ایکٹ ءِ سرا شور ءُ سلاہ کنگ ءَ انت۔ آئی ءَ گوشتگ کہ ہچ بھی قانون مستقل نہ بیت انت۔ اے پارلیمنٹ ءِ اختیار انت کہ ہرچ قانونے ءِ تہا ہرچ وہد ءَ ترمیم بہ کنت۔ وش نیوز۔